جبریل سام اللہ تیرا خادم سجاد سے پوچھو سر دنگے ہو ماں بہنوں کا دربار میں جانا سجاد سے پوچھو میں نے پڑھ لیا آپ نے سن لیا یہ تو چوتھے امام ہی جانتے ہیں میں کیا پڑھ رہا ہوں چھپتی کس شرم و حیا سے اور شمر کا ان بیبیوں کے نام بتانا سجاد سے پوچھو دربار یزید کا منظر پیش کر رہا ہوں بیٹھے ہوئے کرسیوں پر سب چھوٹے بڑے تھے سادات کھڑے تھے سر تشت میں رکھا ہوا زینب کو دکھانا سجاد سے پوچھو ایک دورہ میں نے پڑھنا اپنے لتا بے وس ہو وچ بن گئے پیو سگرا شازین تنیا ناواری چایا نام عباس ویرادہ
ਸੀ ਗਿਆ ਨਹੀਂ ਬਚ ਸਕਦਾ ਇਹ ਪਰਦਾ ਉਹਦੀ। ਮੇਰੇ ਵਾਲਦ ਸਾਹਿਬ ਦੋੜਾ ਪੜਦੇ ਸੀ ਓ ਮੈਡੀਸਨ ਹੱਥ ਪਿਓ ਦੇ ਕਦਮੀ ਦੇ ਕੇ ਇੱਕ ਮਛਲਾ ਤੇਰੋਂ ਪੁੱਛਦੀ ਆ ਬਾਬਾ ਮੈਨੂੰ ਕੱਛ ਜਾਈ ਰੱਬ ਦੇ ਲੈ ਕੇ ਕੋਈ ਸਲ ਹੀ ਜਰਦਾ ਮੈਂ ਉਜੜੀ ਬਾਬਾ ਕਿਤ ਵੱਲ ਜਾਵਾ ਜਿਹਦੇ ਸਾਰੇ ਰਹਿਣਾ ਪੇਕੇ ਤਮਾਸ਼ੇ ਨੂੰ ਪਰਮਾਤਮਾ ਸਤਿਕਾਰ।